منا بیزاریں۔ آزمانکار جے ایم آزات۔ بریں چہ اد ءَ جند ءَ۔ ترا ہچ نہ بیت، مارا ردی لٹ وارین ئے۔ حمید ءَ منی دست گپت، من ءَ وتی نیمگ ءَ کشان کت ءُ پہ کندگ گوشت۔ اڑے بلے من زاناں چے کت؟ رہادگ بوگ ءِ ساہت ءَ من آئی ءَ را جست کت۔ تو ہو، وتا بلاہیں اپلاتونے کن ئے، بلے مرد ءِ چم دیستاں کہ چون سہر ترینتگ اتاں۔ حمید ءَ پدا کندگے جت۔ بلے حمید تو وت بگوش۔ من دیم گوں حمید ءَ کت ءُ گپ بندات کت۔ من اے مرد ءَ را و ردیں گپے نہ گوشت۔ من بس ہمے گپ جت کہ تئی وتی درشانداب سک جوان انت ءُ تئی پجار جوڑ بوتگ۔ تو پہ اے ہاترا وتی درشانداب ءَ مٹ مکن ءُ دگرے مزور کہ ترا آئی درشانداب دوست بیت۔ آئی ءِ درشانداب واکی جوان انت، بلے ہمائی کرا، پرچہ کہ آئی ءِ وتی ساچشت انت۔ تو وتی مدامی درشانداب ءَ کہ تئی پجار جوڑ بوتگ مٹ مکن ءُ دگرے درشانداب ءَ بزورئے، اے و کم زانتی گپے، ناں کہ زانتکاری۔ تو وت بگوش۔ من حمید ءِ دلگوش گیشتر وتی نیمگ ءَ کنگ لوٹ ات ءُ گپ دیما بران کت۔ ماہ ءِ زیبائی پمیشکا مردم ءَ سک دوست بیت، پرچا آ وتی کار ءَ زانت۔ ماہ زانت کہ منی کار شپ گردی انت ءُ شپ ءَ در کیت۔ اگاں ماہ پہ اے ہاترا شپ ءَ در مئیت کہ شپ تہاری یے ءُ روچ ءَ در بئیت، نہ آئی ءِ زیبائی پش کپیت ءُ نئے کہ ارزشت۔ بچار، منی گپ ءَ گوش دار۔ حمید ءِ گالوار ءَ پدر ات کہ من ءَ چیزے سرپد کنگ لوٹیت۔ پریری آ سنگت ءَ چیا زہر کت؟ من زانت اے بدیں گپے نہ ات کہ تو مرد ءَ را گوشت۔ اے دری گال ءَ چہ وتی شئیر ءَ کش کہ ایشی ءِ ہم بزانتیں گال شہدیں بلوچی ءَ ہست انت۔ مرد وت ہم زانت کہ اے شریں گپے، بلے گپ پمیشکا ہراب ات کہ تو گوشت ءُ آ مرد مدام وتا بلاہیں لبزانکارے ءُ شاعرے سرپد بوتگ ءُ ترا یک ہوڑے۔ پہ ہمے ہاترا مرد برانز گپت۔ دگنیا ءِ بد ءُ ردی ہم ترا گوشتاں کہ تو وتا مزنیں زانتکارے کن ئے۔ من ءُ حمید دیما گام جنان اتیں ءُ حمید انگت گپا ات۔ اے گپا بل، گوستگیں ہپتگاں ہوں سنگتانی دیوان ءَ تو ہمے گپ جت کہ جہد بکن ات، بوان ات، کم نبشتہ بکن ات، بلے شر نبشتہ بکن ات۔ آ وہد ءَ و کس ءَ ہچ نہ گوشت، بلے تو کہ انچو پشت مان دات، درستاں دپ یکے کت کہ اے باریں وتا چی یے سرپد بیت کہ مدام نشتگ، دگر ءَ سر ءُ سوج کنت، راستی ءَ ہچے ہم نہ انت۔ گوں ہمے گپاں درستاں ٹہک دات ءُ گوشت، مئے انگت چار چار شعر گشندہاں گوشتگ ءُ چہ ما یک ءُ دو ءِ کتاب ہم چاپ بوتگاں، بلے اے پدا سک کندتش۔ حمید ءَ گوں دردمندیں گالوارے ءَ اے گپ جتاں۔ من یار مردمے پہ بیراہی گنداں، من ءَ اوپار نہ روت ءُ من پہ ہماہانی شریں باندات ءَ آہاناں اے گپ ءَ گوشاں، آہانی بد ءُ رداں سگاں۔ من گوں نرمیں گالوارے ءَ گوشت۔ من زاناں تو مزنیں دردمندے ئے پہ مہلوک ءَ، بلے کسے کہ دربرگ نہ لوٹیت، گڑا تو وت ءَ چیا؟ تو من ءَ و کشت ءُ ایر کت، ہرچ وہد ءَ گٹو کتگ۔ حمید سک زہر گپتگ ات۔ شریں بابا، منی جند ءَ مجن، من ءَ بیزاریں۔ من کندان ءَ وتی گپ دیما برت۔ بد ءُ رد، دلگرانی ءُ برانز گرگ اے دگرانی بس انت۔ تو و کوکار مکن۔ بریں بیٹک ءَ آپ ءُ چاہے وریں۔ من گوں ہمے گپ ءَ چک ترینت ءُ حمید ءِ نیمگ ءَ چارت۔ داں آئی ءِ پشت پر ات ءُ دیم پہ وتی لوگ ءَ روگ ءَ ات۔ من، منی ہیال ءَ مپت ءَ گوں بیٹک ءِ پشتی دیوال ءَ گپ ءَ بوتگاں۔ من کندگے جت ءُ رہ کپتاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بہ کن ات۔